السلام عليكم ومرحبا بكم في البودكاست قادات. معكم أميمة، وفي كل حلقة من قادات كنستقبل نساء في أعمار مختلفة وبتجارب واختصاصات متعدة كيعاودوا لنا قصتهم باش تكون تجربتهم مصدر لأفكار جديدة لنا وإلهام قوي لتحقيق حتى حنا كل الطموحات ديالنا. هاد الحلقة قادات بالتحديد عندها واحد البلاصة خاصة، حيت من جهة كيف ما غادي تكتشفوا الضيفة اللي قبلات الدعوة ديال قادات فاعلة جمعوية ونسوية كبيرة غنية عن التعريف، لقات راسها في واحد النضال كبير وخصات حياتها لقضية الأمهات العازبات في المغرب. ومن جهة واحدة أخرى، حيت هذا اللقاء غيكون مقسم لعدة أجزاء، غنكتشفوا في جوج الحلقات الأولين قصة الضيفة ديالنا اللي غتعاود لنا ذكريات طفولتها وبدايات انخراطها في العمل الاجتماعي، والحلقة الثالثة غتكون عبارة عن شهادات ولقاءات مع نساء من جمعية ديال القادة ديالنا. بلا شك وانا كنقدم لكم الحلقة غتكونوا ديجا تعرفتوا على الضيفة اليوم اللي هي سيدة عايشة الشنا. ما غنكذبش عليكم، النهار اللي عرفت انني غنسجل هذه الحلقه وغنتلاقى مع السيده عايشه الشنا تخلطت لي الفرحه مع الخلعه، وكنظن هذا الشيء غتقدروا تسمعوه في الحلقه. الصوت ديالي مبصوم بواحد النوع من الحماس والدهشه في نفس الوقت. على اين علمتكم غنخليكم دابا تكتشفوا هذا اللقاء اللي تعمدت ما نديرش فيه بزاف ديال المونتاج باش نخليكم تكتشفوا التسجيل كامل في حلقات مقسمه غتسمح لينا اننا ايضا نغطسوا في الذاكره المغربيه وجزء من التاريخ ديالنا عبر القصه الشخصيه ديال السيده عايشه الشنا. بلا ما نطول عليكم نخليكم دابا تكتشفوا هذا اللقاء. دونك مرحبا لاله عايشه، شكرا على الاستضافه وعلى القبول ديال الدعوه ديال القادات. باقا كتأدي الواجب ديالك والمهمه اللي حدتي لراسك اللي هي تحسين وضعيه الامهات العازبات والاطفال ديالهم في المغرب. باش غنبداو غادي نسولك، اليوم كنعرفوك غنيه عن التعريف في العديد ديال المقالات، كنكتشفوا الحياه ديالك والمراحل اللي عشتيها، حيت الطفوله ديالك ما كانتش سهله. لا ما كانتش سهله، وتحملتي دغيا واحد المسؤوليات بزاف. الا رجعنا بزربه لهاد المرحله سميت عايشه الشنا سميت راجلي ماشي سميت بويانا الحمامديه، ولكن الشنا دابا الناس الا قلتي حمامديه ما عرفونيش، ما يعرفوكش، ولا قلتي الشنا عرفوني، معروفه بالشنا. انا توفى لي با وانا عندي يلاه 3 سنين ونص، و6 شهور من بعد ماتت اختي صغر مني تبعاتو. امي لقات راسها هجاله وهي الله عندها 20 عام، كانت مرا زوينه في صفتها وسميتو. وديك الساعه عرفتي في 1945 يعني المجتمع ما يتعاتقش مع مرات هجاله ما عندهاش راجل عندها بنيه وحده ما يخليوهاش، ودرتو 3 على كل حال. كان خصها هي ما مولفاش الوسط الاجتماعي ديالها، ما يخلاش تمشي تخدم، يا ما قرات غير شويه وملي ما تبا خرجت من المدرسه. المهم قولي ما قارياش تخدم عند النصارى، لا سيتي اوغ دو كيستيون. المهم دغيا خدا واحد من الاعيان ديال مراكش، وهذاك كان امين المواريث وعدول، كان عدول. ولكن ملي مات با امي بدات كتخرج باش تدير المسائل الاداريه. كان خدام في البلديه ديال مراكش، وكان ديك الساعه السبيطار شكون اللي مقابلو سونتر دو سانتي لي ديسبونسير رهيبات. زعما الا كنت مرات ولا هذا كتديني للسبيطار ديال الرباط، وتما كانوا المساعدات الاجتماعيات. سكيفي وانا باقي صغيره يعني عرفت اشنا هو المساعدات الاجتماعيات. والفكره اللي بقات عندي من با، وهذه شي حاجه اللي هي مهمه في الحياه ديال الانسان، هو با كان انا بالنسبه لي هو بنت الشوق، بحيث خويا ولد المراه الاولى اللي ماتت ليه عنده نفس السنين اللي عند امي، حتى هو زايد في 1924 ومي زايده حتى هي في 1924 قد بعضهم. وانا ملي زدت عنده كنت بنت الشوق، كنتسمى عنده بنت الشوق عزيزه. هو اللي كان دارني ما عرفت كاع شنو كان ناوي يدير. المهم ديك الساعه شوفي عقل 3 سنين كيعقل، عقل 5 سنين ما يعقلش.
من 3 سنين كيعقل، باقي كنعقل عليه، كيهزني فوق كتافو وكيخرج بيا لديك الطواله اللي كاينه في القصبه في طريق هذا من دارنا فين كاين ملوك السعديه مراكش. كندوزو على واحد اللي عقلت عليه انا، الناس كيخرجوا واحد الفران بالوصله فيها الخبز. هذا المنظر هذا اللي باقي عاقله عليه، كتجيني عجب تصوري فوق كتاف با كنشوف الناس غاديين بالخبزه، يعني بحال الا ربي كيبين ليا شنو غادي يكون المسار ديالي. المهم ملي توفى غادي نشوف، غادي نعرف شنو الاداره، غادي نشوف. انا باقي صغيره. ملي تزوجات امي على كل حال، قبل كاع ما تزوج جات الوقيته ديال دخلتني مدرسه مغربيه بحال ولاد المغاربه كاملين. انا الوالد ديالي كان كيعرف الناس اللي كيتسماو ميسورين اللي لاباس عليهم. هذوك الناس الميسورين في ديك الوقت كيديروا بناتهم ولادهم في البعثه الفرنسيه، لي زيكول فرونسيز. جاو خرجوني من مدرسه مغربيه فين قيدتني امي، داروا فيا خير، لان المدرسه المغربيه كنت تصدمت ملي كنشوف الاستاذ العربيه يضرب تلاميذ بالقطيب، الوغ الاستاذه الفرنساويه وقيتها ديال لا ريكرياسيون كيجيو لنا ديك الساعه من بعد الحرب. عرفتي كلشي ما كاين والو، كيف داك الخبز والكونفيتور اللي كانوا كيعطونا راه بحال كيعطونا ما نعرف شنو، فهمتي؟ ايوا دونك كان عندي داك لي دو زيماج، هذاك بالعصا وديك الخبز والكونفيتور في راس بنيه صغيره، ما يعني ما غاديش تمشي التفكير ديالها بعد من هكا. خرجوني من تمايا وداوني لمدرسه فرنسيه، قال لي هذه بحالها بحال ولادنا، حنا ولادنا دايرينهم في مدرسه فرنسيه حتى هي حنا تبنيناها، غادي نديروها في مدرسه فرنسيه. وداوني لمدرسه فرنسيه ما كنعرفش حتى حرف بالفرنسي. المهم لي زونفون كان زعما كيتعلموا دغيا بالسلب. دونك هذا هو السبب باش دخلت لمدرسه فرنسيه وتبناوني. وعمرني ما نسى، شويه دابا راه في عمري راني دخلت في 80 عام، عمرني ما نسى اول ما تخيلت ليا على حساب هذوك الناس اللي تبناوني. صابوا لي واحد يهودي في مراكش سميتو مسيو بيتون، مونطو طاير، صاب لي مونطو في ديك الوقت. عرفتي بعد دخلت المدرسه عندي 6 سنين، قولي غادي تكون 47 ولا 48 بحال هكا، شي حاجه اللي هي غريبه. والكساوي ديالي ديك الساعه ما كانتش هادي باش يسمعوني الناس اللي الا بغاو المجتمع يكون فيه الخير راه بحال هكا. انا ديك الساعه ما كانش البريبورت بحال اليوم، الكسيوات مع الخير في الماكز، لا كانوا الخياطات اللي كيخيطوا. انا الكساوي ديالو كانوا كيخيطوهم، اللي كيخيطوا لبناتهم كيخيطوا لي حتى انا. عمرني ما واحد الحليمه بنت مولاي الطاهر راجلها كان كولونيل في لاغمي فرانسيز، مسيو باقا، كانت كتخيط لبنيتها الكسيوات، انا كتخيط لي الكسيوات ديالي مع بناتها هي وغيرها. زعما ما خلاونيش نحس الا بغيتي تقولي بالفقر ولا باليتم. اي بورتون كان الفقر، كان بزاف. المهم مسكينه ما عرفت كيفاش درت باش عاشت ديك الايامات. كل ما كنعقل وانها في الليل وانا خوافه بنيه باقي صغيره وكتقولي سيري شري البيض من السويقه وخصني نقطع واحد كيتسمى الصابه، فهمتي؟ وديك الصابه كانت واحد المراه جارتنا دايره واحد البنايه وكتشعل كامل الليل الشمعة، كتقول لك هذيك الزاويه ديال سيدي بن عيسى. دونك بالنسبه لي انا فيها الجنون هو نقطع ديك البلاصه. كنت كنخاف الموت ديال الخوف، ولكن خصني نبين المهم بلي ما كنخافش. غادي نمشي حتى السويقه ونشري البيض تيفا. يعني كنقول لك المستوى اللي كان عندها مسكينه، بون كتعيش بلي عندها. المهم جات مع دخلوني هذوك المدرسه الفرنسيه. جا الراجل اللي غادي ياخدها بالاعيان ديال مراكش، وكان قريب من القلاوي،
الباشا القلاوي. المهم هادوك اللي تبناوني حضروا في العقد ديالهم كيشرطوا عليه بان هاد البنيه هادي راه هي تحت المسؤوليه ديالك، وإلا حسينا بك باللي وقع فيها شي حاجه وشي حاجه راه غادي نجيبوك للتريبينال. شرطوها عليه في التريبينال عاد باش داروا العقد. فاش فهمتي ديك الساعه كان باقي الفرنساويين باقي اسمع هذا. المهم هذاك الراجل كان مزيان معايا، الحق هو هذا كان طيب معاه، هو عنده ولاد اخرين، ولكن معايا انا ما عمرني حسيت بالخير. الا قلت يعطيني الفلوس يعطيني، عنده ما عندوش يعطيني، عمره ما يقول لي ما عندي شيء. وخلي كان غادي يعطيه ليا، غادي يجي العيد غادي يقول لي هاك باش نمشي انا نشري حوايج العيد، ولكن ما تخرج لا مي حاجبه ما تخرج. هكا كانوا العيالات في ديك الوقيته. علاش كنجبد هاد الهضره؟ لان خص الناس يعرفوا كيفاش المراه تحرات من الحجبه. اليوم حنا كنخرجوا الا بغينا نلبسوا الرومي كنلبسوا الرومي، بغينا نخرجوا راسنا عريان كنخرجوا راسنا عريان. ديك الساعه باش تخرج الا بغات تمشي للحمام حتى تشاور معاه، وكيقدر يشد العكس يقول الحمام ما غاديش تمشي لي في النهار، مع الناس غنكري لكم الحمام في الليل. عندهم مرة اخرى ولاد اخرين قرب لبعضهم، نكري الحمام في الليل، كلشي يمشي ليه في الليل. حمام الليل سي ثاني بانما الحمام ديك الساعه باش كيمشيو ليه في الليل راهي توجه ديال القهوايه يوجدوا التعرج ما ياكلوا بعدا القريشلات بسمان تيوا غريبه، يعصروا الليمون ملي يخرجوا من الحمام يلقاو الشهاده. يعني كانت بحال العيد وصافي، بحال بالنسبه للمراكشيين ديك الساعه كانت شي حاجه كبيره. ملي كيخرجوا للحمام شي كيعيط على شي صحاب بحال دابا لوستها عمتها جارتها حبيبتها اجي راه غادي نكريو الحمام في الليل. داكوغ كيدخلوا الرجال هما الاولين كيغسلوا وكيخرجوا ويجلسوا يتسناو عند العيالات هذا. وملي تعرش كيف قلتي تعرش الدخل بعدا في الحمام غادي يديروا حفله غير بالسطوله، يديروا الحس ويغنيو الزغاريت يعني عرسوا خلاص. هذا حمام عادي حيت كيخرج من العاده ما كانوش مولفين يمشيو للحمام بلا هذاك الاذن. لينا كانت بالنسبه لهم خرجه وغادي يتنقاو غادي فهمتي يفوجوا فوالا. انا فيرمون سيكلاتي سي سكي فوزي. الرجال ما كيقولوا والو، على كل حال عاسين عليهم ما يدخل حد. المهم انا ديك الساعه داخله المدرسه الفرنسيه وكنمشي للمدرسه الفرنسيه ما كاين مشكل. وراجل ما كانش عنده المره الاولى ما كانش عنده الطوموبيل، ولكن كانت عنده العربيه هو داك الكوتشي اللي كيكون مغطي ياك. ملي كيكون عنده الامكانيه كيصيفني في الكوتشي المدرسه. شكون اللي كان كيجي ديك الساعه في الكوتشي المدرسه؟ فرنساويين كيجيبوا ولادهم في الطوموبيلات ولا على البشكليطه. وكان واحد مولاي المهدي ولد مولاي ادريس، الامير مولاي ادريس خو سيدي محمد الخامس، هذا مولاي المهدي ولد خوه. كانوا كيجيبوه في العربيه كيف انا كنجيب في العربيه. انا فقيره من افقر الفقراء، وراه كان امير وكيجي ديك المدرسه. كان جا الاولاد بوحدهم والبنات، ولكن في الوقيته ديال لاكونتين كنتلاقاو كاملين فهمتي. هذه بالنسبه للعقول ديالي في المدرسه الفرنسيه. هنا غادي نتعلم من الصغر. عرفت انا المدارس الفرنسيه راه تبدلات ما بقاش كيف كان. من الصغر غادي يربيونا على لونفيرونمون، على البيئه، حافظوا على البيئه، حافظوا على الحيوانات اللي فهمتي، نحافظوا. حنا قرات لنا الاستاذه في العشيه ملي كانت تقرب نخرجوا كتقرا لنا دائما، تقرا لنا ليستواغ ولفونا نقراو. كان عندنا بيبليوتيك في القسم ديك الساعه، ما كانش والدين كيشريو لي ليفر، كنسلفوهم من المدرسه. وعادي الا بغيتي تدي كتب باش تقرايهم في دارك عندك الحق تاخدي كتاب ولا جوج وترجعيهم تقراهم. دونك سكيفي كو كوزات تعلمنا داكشي من الصغر.
كيفاش تحمل البنيه، كيفاش تحمي الوليد، زعما داكشي كاع كله طالع معنا من الصغر. دونك مربيين من الصغر بان شي حاجه ماشي عاديه ما خصناش نقبلوها. على الاقل غير كيوجدوك باش ما تقبليهاش. تحافظ على الحيوان من الصغر. انا باقي صغيره في ليكول بريمير، باقي كاع ما عارفه الدنيا اشنا هي، لا انا ولا اللي معايا. الحاصل واحد النهار قول في 1953 سيدي محمد الخامس تهز طرفه للمنفى. مراكش فيها الباشا القلاوي هو اللي كيحكم، وكانوا ديك الساعه عيالات الاعيان لي نوطابل بداو كيحيدوا الحيك ويلبسوا الجلابيه اولا كيخرجوا بالرومي. طلق البراح، المراه اللي تخرج بالجلابيه ماشي بالحيك غادي يقدموها لباشا القلاوي. في ديك الوقت المراه تقدم باشا القلاوي يعني سي ديزونور، الراجل اللي ما تلقاش ما واش راجل، دونك سي طلاق. وكانت واحد النوع ديال الضغط مدير على النساء. واحد العائله كانت العائله ديال الطعرجي، داروا العرس. كان فارماسيان ولد الطعرجي، فارماسيان وتزوج ودار عرس بكسورونيه لمرتو. نفاهم القلاوي، نفاهم ما كملوش العرس ديالهم، مشاو في حالاتهم لاكادير تما فين هذا. شحال نقدر كنبقى نضحك مع هند، سميتها هند، ما قلبت لها السميه ديالها. كنضحك معاها كنقول لها انت واش بنت المنفى ولا شنو، كنبقاو نضحكوا هكذا. المهم بسم الله الرحمن الرحيم، مشى ليا البرينون ديالها. هي بنتهم. بنت هاد الطارجي هذا، ماشي هند، لا دابا ترجع لي السميه. لي جورناليست و اكريفان، سي اون غروند فامي. المهم ما خلاوش يكملوا العرس ديالهم حيت لبسوا الرومي. كان مراقبتهم ما نفعهم، غير رجليهم هربوهم لاكادير. ديك الساعه العيالات بداو كلهم اللي كيخافوا ما بقاوش يخرجوا بالرومي، ما بقاوش يخرجوا بالجلابيه. ولكن المراه المغربيه اكتشفت بان الجلابيه راه براتيك. يديها مطلقين، الكمام ديالها عندها الكمام بحال لابسه كسوه، ماشي بحال الحيك خصها تشدو، الا ما شداتوش يطيح لها الى اخره. هو زوين في المنظر ولكن ماشي براتيك بالنسبه اللي بغات. هنا القلاوي قال لهم المراه اللي خرجت بالجلابيه ماشي بالحيك جيبوها لي لدار الباشا. هذيك الساعه الراجل ما عليه غير يطلق، يعني يضحكوا عليه الا ما طلقش مرتو ماشي راجل. وصلوا لهاد الدرجه هادي. ديك الساعه انا عندي 12 عام، باقي كنا في ليكول بريمير. راجل مي قال لها عاشت دير 3 انا ما نقدش نلبس ندير الفوال، ما نقدش عليه الحاج، ولكن اكسبسيونيلمون دار لي الجلابيه، ولكن بالتام 12 عام لبست التام. اليوم نقدر نقول لك بان هادو اللي كيكونوا متدينين بزاف، يعني حابسين المراه ما تسلمش على الراجل، انما اكتشف ديك الساعه اليوم كنفهم علاش ما كيبغيوش المراه تسلم على الراجل. لان في الاسلام كاينه واحد الحركه، الا بغى الراجل يصيدها كاين واحد الحركه كيدير صبعو هكا في هنا في يدها، كيدير ليه هكا صافي دير بغيتك. الا كان عينها فيه كتقول ليه واخا وكيطلقها. دونك الراجل باش يفضي من هذا المشكل حسن مرتو ما تسلمش على راجل باش ما كاين لا رونديفوات لا والو. زعما كنقدر نفهم هذوك اللي متشددين، ولكن اللي هدا الله راه هدا الله، ماشي بالسلام ولا ماشي بالسلام.
المهم انا لبست التام، ونقدر نقول لك اليوم فهمت بان بنت 12 عام كانوا الهارسيلمون، كان عندي الهارسيلمون، لان كان راجل ما كيعطيني الفلوس يقول لي سيري العيد سيري شري حوايج، المهم ما تخرج هذيك حاجبه سيري شري، وانا شادي نعرف من نشري. كان دوز البراح بالطبل، المراه اللي خرجت بالجلابيه راه ماكلومين لراسها غادي نقدموها لدار الباشا. ديك الساعه المهم ما قالت والو، شتي دير ليا حتى ما قالتش ما هضراتش، ولكن واحد النهار يقول لها بارك الله ما تمشيش للمدرسه، تجلس في الدار. هنا دارت اون ريفوليسيون. الوغ هي ما تخرجش الحمام، ما تمشيش لي بلا شوار. داك النهار اللي قررت باش دارت لا ريفوليسيون ديالها، شدتني. انا عندي 12 عام، تصوري 12 عام ديال ديك الوقت ماشي هي ديال شي 12 عام ديال دابا، راه مطوره. ديك الوقت من الدار مدرسه للدار، ما عندكش فين تعلمي بزاف ديال الحوايج. شدتني وداتني لبلاص جامع الفنان، تما كان لوطوكار اللي كيجي للدار البيضاء، وصات عليا الشوفور ديال لوطوكار، شرات ليا باقي كنعقلها لها، شرات ليا كوميره. ديك الساعه كيقولوا بانغوتي، يحصل على بانغوتي. لي بولونجري دابا راه سي لا فوتاز، الخبز ديال لا بولونجي وتشوفي كيفاش، و سيتي اون فيت بور موا. شرات ليا ان بانغوتي، اون بواط دو ساردين، دي زورانج، ووصات عليا الشوفور ديال الكار. قالت لي عافاك ديها للدار البيضاء، ملي تدخلوا على طريق مديونه، ملي توصلوا للبنايات فين كاين دار الشرفه طلبه، قطع الشنطه حيت كان شنطي كبير بالنسبه لديك الوقت. بنيه جايه من مراكش، الطرقه ديال الطرق الكبيره كاع العريضه هي ديال الكيليز، الباقي كلشي غير الدروبه. قطعها باش تمشي باش جايه بكويغ صغير، وداك الكويغ مكتوب فيه درب الطلبه، ماشي حيت كاين درب الشرفه الطلبه، ولكن في البنايه معزولين. هذا درب الطلبه، هذا درب الشرفه. الزنقه 24 دار 25. هادي باش جيت لدار خالتي وكانت معلمه. دابا غندخل لك في حاجه اخرى. خالتي جات تيتمت وهي عندها 12 عام حتى هي، وكانت جارتهم معلمه. وديك الوقت كانت الحاجه عاديه في الدرب، الا كانت مرا معلمه كتعلم بنات الجيران. دونك خالتي جات معلمه من طنجه بعدا. دار المعلمه علمتها بزاف الحوايج، لا من خياطه لا من طرز لا من تريكو لا من كوزينه، يعني علمتها بزاف. وخالتي ملي جات للدار البيضاء حتى هي كان راجلها محجبها، وخدمات الدكا ديالها جالسه بالدار ما تخرجش، ولكن بنات الجيران كلهم كانوا كيجيو يتعلموا عندها. كيف كانوا اخبارات ديال الحومه كلهم عندها كيوصلوا حتى للدار. المهم حتى دخلت عليهم بديك الورقه، فهمتي؟ هي ما كتخرجش، شكون اللي غادي يقيدني في المدرسه الفرنسيه؟ من الزهر ديالي وحده من الجيران ديالها ولادها كيقراو في المدرسه الفرنسيه. هذيك السيده هي اللي تكلفت بيا وداتني قيداتني في المدرسه الفرنسيه اللي يعني بحال الاخرى اللي كنت فيها في مراكش. لان لا دابا ملي جيت للدار البيضاء راجل خالتي قال لها انا بناتي ما كيقراوش، حتى هي تجلس تعلم عندك الصنعه ما تقراش. ولد خالتي قال لي لا هذا كان تري انديبوندون في الطبع ديالو. خالتي صيفطاتها باش تقرا، ما عندكش الحق باش تدخل في التربيه ديالها. هي باها ميت اللي غادي يحميها، لا هي خالتي حماتها صيفطاتها لنا حنا باش تقرا، غادي تقرا. هادشي باش كملت القرايه في المدرسه الفرنسيه في الدار البيضاء. وهذا هو الديستان ديالي. قولي وين جات خلطت عليا وانا الله عندي 15 عام طلبات تطلق. هي طلبات تطلق من راجلها وخدمت غير بالحيله، لان كيقول الا طلبات طلاق كيقول لها شعره في راسك كتسوى عندي ما نعرف شنو ما نطلقكش. هي خلات واحد النهار الجمعه ومدخلين ليه السكسو، هو كان كياكل واحد كان من الاعيان كيدخلوا ليه القصريه السكسو في القبه
ديالو، دخلت ليه السكسو وهي تحط ليه المصحف على في حجرو، قالت ليه هذا عار سيدي ربي وهذا القرآن الكريم عطيني براتي نمشي نخلط على بنتي. فهمتي؟ هو بالنسبه ليه هذاك غير ضحك، يطلقها يعاود يردها ماشي مشكل. دونك خدات هي الطلاق ديالها، كانوا كيديروا طلاق رجعي ماشي بالنسبه ليه حاجه دغيا يردها ماشي مشكل. جو كوا سي سكي سي باسي دون سا تيت، لان ملي جا الدار البيضاء جا باش يردها وخلطت عليا لدار خالتي. قولي دار خالتي كانت فيها دونك هي معلمه وعندها ولادها هي بعدا تبارك الله، يعني الدار كتقيل عامره والبنات كيتعلموا. المهم كان بزاف ديال كان نادم بزاف. وحنا في مراكش مولفين انا وامي ماشي، وامي ملي جابت معاها حوايجها ولينا ولا الضيق. المهم كانت خالتي اخرى هي ولدها حتى هي مطلقه عايشه عند خالتي حتى هي الكبيره في خوتها، دونك كلشي كيجي لعندها هي. واحد النهار وقع المهم نقاش ما بين خالتي علاش. المهم مسكينه كانت كدير لي ديبرسيون، دابا عاد فهمت، انما ديك الساعه ما كنتش عارفه. وقالوا لها ديري نوبتك تنوضي تعجني الخبز. فهمتي؟ هي ما قاداش، وهنا غادي تضربني النفس على امي. هي مريضه ما قاداش وانا نعجن في بلاصتها. والمهم الهضره زادت الهضره هضر. شنو غادي دير بنت ديك الساعه عندي 16 عام ونص، وانا بديت خصني نقول لك تاني على شي حاجه اخرى قبل من ما نوصل لهذا الوقت. ملي خلطات عليا امي الموضه الكبيره ديك الساعه هي نتعلمو الداكتيلو. اللي تعلمات الداكتيلو راه مزيان، واللي قدرت تعلم ستينو داكتيلو هي عندها الفرنسيه، هذيك صافي راه عندها الدنيا كلها شاده بيديها. ملي جات امي بعت اللويز ديال الذهب اللي كان عندها من الولاده، وقيلا بعد 2 لويزات ولا 3 باش كانت كتخرج ليا درج ديال الداكتيلو. وانا هذيك درج داكتيلو جايه حتى من الطبع ديالي عزيز عليا الحريه، سويت كازا انديبوندونت وخصني نبقى نشوف الناس. ديك الساعه ما كاينش تخرجي بلا سباب بلا والو ولا بدا خصك. المهم كنت كنمشي ناخذ لي كور دو داكتيلو. وملي خلطت عليا امي بديت درت فراسي باش نقلب على خدمه. تعلمت لا داكتيلو زين، كنمشي لي زونتربريز فرانسيز. ديك الساعه كانوا لي جورنو كيديروا ريشيرش سكريتير ولا هذا، هذيك كنت كنعرف نقراها، علموها لينا في ليكول. كنمشي نقلب على خدمه وكانوا كيضحكوا عليا الفرنسيات، كيقولوا فاي سيت غامي افيك سي تريس سي غروس نوت كي فو ترافايي مي تو اون غامين هاكا. وما كانش كيعجبني الحال. يقول لي انا بالنسبه لي انا راني ميرو كبيره وبغيت المسؤوليه، حيت بغيت نعجل سكرت نعيش مع امي في دارنا بوحدنا بلا داك الهرج ديال دخل خرج والهضره بزاف وداكشي كاع كله. المهم معلمه ديك داكتيلو. شنو كان داك النهار السبت وكان الشتا كطيح، شديت امي من يديها قلت لها حنا الدار ما غاديش نبقاو فيها. خرجنا في الشتا انا وامي. صوري البنت اللي عندها 16 عام ونص دارت اضراب على عائلتها كلها وما عارفه حتى فين تمشي بعدا، ما عارفاش فين نمشي. ديك الساعه خرجنا بجوج في الشتا هكذا السبت. مشينا فين مشينا دازنا رجلينا عند خت مرات با الاولى خويا الكبير، هادي اختها كانت في الدار البيضاء. المهم مشينا عندها السبت نهار الحد. دازين هاد لاغي اللي هنا في درب غلف فين كاينه لا فاك دو ميديسين دابا، داز انا ومن تما جاي لدرب غلف. شكون اللي كنتلاقى البنت ديال واحد من دوك الاعيان اللي كانوا ردي ليا البال في مراكش، كان باها جوج في
قلت لها bah, je cherche du travail. Français كنت قاتله ماشي c'était ma langue unique quoi. العربية من بعد غادي نقرا شو العربية في المدرسة حرة ولكن بقى لساني ملوي على الفرنسية. قالت لي mais qu'est-ce que tu sais faire؟ Là, je sais taper à la dactylo. J'ai appris à taper à la dactylo en arabe et en français. قالت لي tu veux travailler à l'hôpital? Tu veux? Comment le bon Dieu a tracé mon chemin. Donc, ce que je fais aujourd'hui, c'est parce que Dieu m'a prédestiné. Moi, j'y crois très fort. J'ai lundi, je suis avec mes diplômes, l'arabe français. Elle me présente au surveillant général. Et il avait un poste à pourvoir à l'époque chez les lépreux, comme secrétaire médico-social. Mais à l'époque, c'était ma fierté, je suis secrétaire médico-social. Donc, j'étais chargée des dossiers sociaux des lépreux. À l'époque, la Ligue marocaine de lutte contre la tuberculose et la lèpre, mais on parlait pas de lèpre, on parlait juste de tuberculose, donnait des financements, des petites bourses pour que les lépreux et les tuberculeux puissent manger à leur faim. Parce que c'est des maladies qui sont très lourdes et des charges. Et j'étais chargée donc de préparer ces dossiers. Et me voilà donc au service de léprologie. Il y avait une assistante sociale qui m'aimait beaucoup. Quand elle m'a reçue, elle m'a dit mais bienvenue mon enfant. Et puis on me confiait les dossiers des lépreux, mais pas seulement les dossiers sociaux pour recevoir les bourses. Et il fallait préparer aussi les arrivants lépreux. Il fallait préparer leur dossier et répondre à des questionnements sur la maladie et son évolution. Moi, je n'étais pas préparée. À 16 ans et demi, j'étais pas préparée du tout. Et je vais faire un choc terrible. Et ça va être ma première dépression. Et je commençais à me sauver du bureau à chaque fois que je pouvais foutre le camp, même pour m'enfermer dans les toilettes. Mais je foutais le camp. يعني كانت غير صدفة أنهم اقترحوا عليك أنك تخدمي في سبيطار وأول خدمة ديالك غادي تكلفي بكاع الدوسيات. J'avais besoin d'argent. إحنا خارجين. Il fallait louer notre appartement. Il fallait de l'argent. Hors de question pour que ma mère travaille dans les ménages. Faire les ménages, c'était même pas la peine d'y penser. واش فهمتي؟ ديك النفس القوية بغيتي انت تخدمي في بلاصة الوالدة ديالك. ما نقولكش. وهذوك دابا الدوسيات كانوا ديال الناس مساكن مرض بالجربه. خصك تسولي كيفاش جاك المرض وكيفاش بداك وكيبدا يعاود بدا كياكلني الحمي بديت كنحك شويه بدا كيطيح الحموم كيطيح بالطراف. سيتي ترو فور بور موا درت اون ديبرسيون غراف. عيط لي غولي قال لي tu n'as pas avoir peur. دايما شتي في يدي باقي ça s'appelle l'épromine, un test pour voir. Il le faisait pour les gens. Il a dit, tu vois, je vais te faire un test, tu vas pas avoir la lèpre. Il faut pas avoir peur. Mais la peur était en moi. Oui. Voilà. Un jour, il m'appelle, il m'a dit, désolé, mais je peux pas te garder. Moi, j'ai besoin de quelqu'un pour travailler les dossiers, etc. Je vais te renvoyer. C'est une tuile qui me tombe sur la tête. شحال داز الوقت قبل ما يقول لك غنجري عليك الا ما قدرتيش ديري هاد الخدمه؟ J'ai mis 6 mois avant d'avoir ma première dépression chez lui. 6 mois. شهور. Au bout de 6 mois, je pouvais plus. Ça fait énième temps. Dès que je m'enfermais dans les toilettes pour ne pas voir les lépreux, pour ne pas faire les dossiers. Sauf ne pas faire les dossiers, ça veut dire ralentir le travail. Et Rolly, c'était un savant, c'était pas n'importe qui. Il travaillait à l'échelle internationale. Il était chargé des malades. Et à l'époque, il n'y avait pas autant de médecins qu'aujourd'hui. Moi, je me dis. Alors, le peu de personnel qui était autour de lui, tout le monde devait travailler. Et là, quand il m'a dit, si je ne peux pas te garder, évidemment, c'est une tuile qui me tombe sur la tête. Et là, ce qui va se passer, c'est que je vais avoir... Les Marocains sont de très grands observateurs. Les Marocains me regardaient aller et venir au travail. J'étais plutôt sérieuse. J'avais la sympathie des gens. Et là, il va y avoir un réseau de soutien
pour qu'Aïcha ne soit pas renvoyée, sont allés voir justement M. Blabbas, qui était à l'époque docteur Youssef Blabbas. Il était médecin-chef de l'hôpital Maurice Go et Colombani, qui s'appelle aujourd'hui Centre universitaire Ibn Rushd. C'est le même bâtiment, mais ça a changé de nom et évidemment ça a évolué. Et ils lui ont dit, il est hors de question que cette gamine soit renvoyée. On va pas la renvoyer dans la rue. Et qu'est-ce qu'elle va faire? Elle a un loyer, elle a sa mère, elle a ses soutiens de Fenty. Et c'est comme ça que j'ai été sauvée. Sous la baisse m'a envoyée chez le grand patron qui est autre que le docteur Mohamed Lahlo, le premier physiologue marocain qui a créé la Ligue marocaine de lutte contre la tuberculose. Je vais travailler chez lui, en Nouvelle-Médina. D'ailleurs, le centre de santé des Crêtes est mitoyen à l'hôpital Bouafé actuellement. Et à l'époque, c'était des terrains vagues. Il n'y avait pas de construction ni rien du tout. Et c'était juste à 2 pas de chez moi. J'avais 10 minutes de marche à pied pour arriver à mon boulot et c'était le bonheur. Alors là, c'est la gamine l'écolière qui, dans sa tête, qui va travailler avec passion ses dossiers. Et la constitution de la première association marocaine en dehors de la Ligue antituberculeuse, c'est la Ligue marocaine de protection de l'enfance qui avait besoin de volontaires. On nous appelait les volontaires à l'époque, pour faire l'éducation sanitaire. Et je vais m'inscrire tout de suite. On le faisait gratuitement, évidemment, c'est un travail de citoyenneté, et je vais le faire. Je vais le faire avec passion. J'étais observée, moi je savais pas que j'étais observée. L'assistante sociale, le médecin-chef, toute cette équipe de professionnels m'observait. Et cette passion que j'avais quand je parlais aux femmes pour l'éducation sanitaire, etc. Et à l'époque, les femmes résistaient. Une jeune fille qui vient leur parler de la mouche, par exemple, les mouches sont habituées à voir les mouches. فهمتي كديروا حملات ديال التوعيه الصحيه وكان واحد الشيباني كان قالت لي وبنيت الله يرضي عليك الله يرحم من قراك وهادشي اللي كتوريونا زوين ولكن حنا ما عندناش انت وريتينا دبانه ديك الدبانه اللي وريتينا كبيره حنا ما عندناش دبان بحال هكاك في ضرب غلف الا في غيزون جي اوبليي دو لي دير هادي دبانه مصوره كبيره باش تشوفيها ولكن راه هي ديك الدبانه اللي كتشوفيها كدور عندك في الدار هي قراتني لا بيداغوجي شيباني ما قاري ما هادشي كنقول لك لان هذاك اللي ما قاريش ما تقوليش ما قاريش يمكن الكتابه وسميتو ولكن الذكاء كاين الذكاء انا تعلمت بزاف هكا من المجتمع قد ما عطيته هو عطاني كتر وكتر فهمتي وهي هذيك دونك جيتي باسيوني بار مون ترافاي قولي واحد النهار عيطات لي لاسيستونت سوسيال بريفكتورال دو ليبوك احنا جايين انا جايه سوليداريتي المهم عيطات ليا قالت لي غادي ديري ليكول غادي نقيدك ديري كونكور دونطرا ليكول ديتا دانفيرميير بغيتك ديري ليكول داسيستونت سوسيال ديك الساعه ليكول ديتا دانفيرميير بعدا وليكول داسيستونت سوسيال خص يكون عندك الباك في جيبك الا ما عندكش الباك في جيبك دوزي كونكور. Là, mais moi, j'ai pas ce niveau. Ça fait longtemps que je suis sortie d'école. Puis j'ai oublié. Puis, أنا خصني غنفلت. أنا عندي الغرض نبقى نخدم ونربح ديك شوية الفلوس عايشين بخير. زعما j'avais pas d'autre. لا, pas du tout. J'avais pas d'autre besoin ni envie ni rien du tout. J'étais très bien. J'aimais les malades, les malades m'aimaient bien. Quand واحد l'infirmière major, واحد madame Favalili. Je l'aimais beaucoup. L'assistante sociale, Mademoiselle Brun, je l'aimais beaucoup. Donc, j'étais... Et puis le docteur Lahlo, lui, c'était le patron, tout le monde le respectait. Mais j'étais dans un centre de santé, à côté d'autres services, qui ne me concernaient pas, mais j'avais la sympathie du personnel. Le Mohim عيطت لي قالت لي tu vas faire le concours. Là, mais moi, j'ai pas l'intention d'aller à l'école. Mais si, tu vas aller te présenter. Mais ça fait longtemps que je suis sortie de l'école. Qu'à cela ne tienne.
Je vais demander à Mademoiselle Lehaut, qui est une assistante sociale, qui va prendre les cours avec toi et tu vas te présenter au concours. Et elle m'a forcé la main. Et tous les jours que le bon Dieu fait à 5h, à 6h de l'après-midi, on sortait à l'époque à 6h, elle venait me faire des révisions. Nous sommes allés à la librairie Farrer, qui était une très grande librairie, boulevard Mohamed V, à l'époque boulevard de la Gare, pour acheter des livres. Et à l'époque, acheter 5 000 francs sur un salaire de 35 700 francs, c'était quand même pas mal d'argent. Et elle m'a obligée à acheter les livres et elle m'a fait des cours de rattrapage pour aller présenter au concours. Le jour du concours, elle m'a inscrit à un autre concours qui était qui demandait moins de niveau. L'école d'infirmière brevetée, qui demandait 2e année secondaire. Donc avec ça, je pouvais très bien réussir. Je suis allée faire le concours de l'école d'état d'infirmière, qui était le plus difficile, avec la ferme volonté d'échouer. Chauffer le temps est passé, je t'assure que c'est la vérité. J'avais envie d'échouer, ma fille. Sauf que, et le jour où il y avait le concours de l'école d'infirmière brevetée, j'ai été voir un film au cinéma Lex qui s'appelait Autant n'emporte le vent. Et un jour, l'assistante sociale me convoque dans son bureau, elle me dit, tu as réussi. Là, c'est une tuile qui m'est tombée sur la tête. J'ai rien fait pour réussir, franchement. Elle a dit, tu as réussi, alors tu vas faire l'école d'état. Mais je peux pas, moi, j'ai un loyer à payer, j'ai ma mère à ma charge. Peut-être qu'un amour à l'air chouage. Que cela ne tienne. Elle a démarché auprès du ministre de la Santé publique, qui n'était autre que le docteur Youssef Labbas. L'oul qui m'a connu à l'hôpital, qui a connu mes aventures avec le professeur. Elle est allée le voir avec... Oui, elle s'appelait Courtecuisse. Noël Courtecuisse. Et c'est une petite femme de petite taille, mais elle avait une tête d'une intelligence et elle était très respectée par les Marocains parce qu'elle les a aidés au moment de la lutte pour l'indépendance. Donc les Marocains la respectaient. Donc elle est allée avec le docteur El-Hello voir le ministre de la Santé publique. Elle lui a raconté, voilà, une jeune fille. Il sait très bien qui est Aïcha. Et j'ai eu droit à pas une bourse, ils m'ont carrément fait rentrer comme employé à la santé publique dans un poste qui me faisait gagner exactement la même chose que la Ligue marocaine de protection de l'enfance. Non, la Ligue marocaine de lutte contre la tuberculose. Protection de l'enfance, j'étais bénévole. Là, j'étais bénévole. Et voilà. Et me voilà donc, j'avais plus aucune raison de refuser. Et j'ai été à l'école d'état d'infirmière. Bon, c'était très difficile pour moi parce qu'à l'époque, c'est les médecins qui donnaient des cours. Et l'école était de très haut niveau. Il a fallu que je fasse beaucoup d'efforts pour suivre. Et il fallait faire les stages aussi. Alors, ce qui m'a sauvée, c'est les stages. J'aimais beaucoup les malades. Et à l'époque, il y avait les sœurs existaient. Elles étaient très sévères. Mais j'étais très obéissante. J'avais pas de difficulté pour obéir. Mais s'occuper des malades à l'époque, ce n'est pas comme aujourd'hui. Il fallait faire le bain de lit, il fallait laver ceux qui pouvaient aller à la salle de bain, les laver. Homme ou femme, quel que soit. Je me dis, ça a été la grande école, l'école de la vie pour moi. Et là, j'ai appris beaucoup de choses. Et c'est comme ça que, au bout de 2 ans, j'ai passé le concours d'entrée, j'ai passé l'examen de sortie d'école d'état d'infirmière et j'avais encore 2 mois de stage à terminer et l'animatrice d'éducation sanitaire de l'époque, qui était aussi membre du comité de la Ligue marocaine de protection de l'enfance, qui m'a offert de travailler dans son service. J'ai dit, j'ai encore 2 mois de stage. Elle m'a dit, casse-toi, je vais aller voir le patron. Elle a démarché auprès du directeur de l'époque. Elle lui a dit, elle a 2 mois de stage à faire. Elle va les faire chez moi.
et je veux qu'elle soit nommée au service d'éducation sanitaire. Elle est très douée pour parler aux femmes marocaines. Et c'est vrai, j'avais une communication extraordinaire. Les gens m'aimaient beaucoup, je sais pas pourquoi, mais ils m'aimaient beaucoup. Hommes et femmes, hein. Et me voilà donc bombardée, après l'école d'état d'infirmière. L'hôpital déjà m'a appris beaucoup de choses. J'ai appris ce que c'est que la vie. À l'hôpital, j'ai appris ce que c'est que la vie. Ce que c'est que l'enfant, ce que c'est que le kwashiorkor. J'ai appris beaucoup de choses. Tu t'imagines, un pays comme le Maroc qui a le kwashiorkor, c'est parce que les femmes ne savaient tout simplement pas. Elles sont venues de la campagne à la ville. Il y avait plus le savoir-faire de la campagne. Elles nourrissaient les bébés avec le pain et le thé. Il fallait l'hygiène des mains, il fallait, enfin, beaucoup de choses, quoi. Et voilà, me voilà donc bombardée au service d'éducation sanitaire. Alors, à partir du service d'éducation sanitaire, ça va être la grande école, parce que, à l'époque, il fallait travailler avec le ministère Jeunesse et Sport, le ministère de l'Éducation nationale. Il fallait travailler avec avec toutes sortes de populations pour l'éducation sanitaire. Et là, j'ai appris beaucoup de choses. Autant j'apprenais aux gens, autant les gens m'apprenaient. يعني هاد التجارب كاملين كانوا كيحضروك وكيوجدوك. Moi, je suis une fille c'est vrai que ma mère était chef de famille, c'était elle le chef de famille. Moi, je rapportais de l'argent, mais elle qui gérait. J'avais besoin de sortir. Fréquenter les jeunes filles et garçons, pour moi, j'ai grandi avec à l'école française. Les filles et garçons étaient dans la même école, il n'y a pas de problème, quoi. Sauf qu'il fallait trouver, sortir pour quoi faire. Et là, j'étais au centre culturel français, qui n'était pas très loin de là où je travaillais. D'ailleurs, boulevard 9 avril, il y a le centre culturel français juste à côté. Et à l'époque, il y avait une association marocaine de jeunes Marocains, une association culturelle. Et je vais m'inscrire avec eux. Et me voilà lancée dans la vie. Quand j'étais au centre de santé, je voyais les femmes qui faisaient des enfants très rapprochés les uns des autres. Je voyais des familles entières qui habitaient une petite pièce. Avec Mahjiren. J'ai vu la misère humaine. Mais je ne savais pas lui donner le nom, sauf que j'étais choquée. Et un jour, les jeunes ont cherché un thème parce que chaque mois, il fallait faire une conférence avec un thème différent. Et on était en train de chercher. Et en fin de compte, je n'invente rien, mais je suis une copieuse. Mon chef de service avait un livre qui s'appelait Planification familiale. Elle avait une bibliothèque dans son bureau. Et moi, je voulais savoir ce que c'est que la planification familiale. Nous, on ne nous l'a pas appris à l'école. C'était pas le sujet du jour. Et j'ai dit aux jeunes, ici, on faisait un thème sur la planification familiale. Moi, au dispensaire, je vois des femmes qui font, au bout de 3 ans, elle a déjà 2 enfants. 9 mois, plus 40 jours de repos, et elle recommence une autre grossesse, et ainsi de suite. Ce qu'on appelait oulad riel. Les gens ont dit, oui, ça serait, alors, comment on va faire? Comme sur le plan médical, je sais sur qui on peut compter. À l'époque, il y avait le docteur Sijil Massi, qui était pédiatre. Moi, je peux voir le côté religieux. Je connais le Freshati. Tu vois, j'avais fait mon réseau de connaissances. Au moins, ils ont cherché, oui, côté social. Il y avait Madame Bouzida. Et au moins, ils ont cherché le côté économique. J'avais un économiste Morbat. Donc, on a fait la planification familiale sur le plan social, économique, santé, religion, fahmti. Et dans cette association, il y avait les fils et les filles de grandes familles, la haute bourgeoisie. Et un jour, ils ont demandé à être reçus par le premier ministre de l'époque, c'est Ahmed Bahnini, Allah yarhamou. Et imagine-toi, d'où je viens, et je me retrouve dans le bureau du premier ministre.
Il nous reçoit très gentil, vraiment très à l'aise, quoi. Il nous a mis à l'aise. Et puis je lui dis, monsieur le ministre, on a l'intention de faire une table ronde sur la planification familiale. Il se tourne d'un air très intéressé et interrogateur. Il me dit, mais avec admiratif aussi. Mais c'est très bien mon enfant, ça reste dans mon esprit. Mais c'est très bien mon enfant. C'est bien si c'est vous les jeunes qui en parlez les premiers. Ça sera mieux accepté. Si c'est nous qui en parlons les premiers, on va voir l'opposition. Moi, je ne savais même pas ce que c'était que l'opposition. N'ayant pas d'éducation politique politicienne, je n'ai jamais entendu ça autour de moi. Moi, je suis une petite. Et il nous a dit, il faut faire venir la presse, il faut que ça soit vraiment très... vous faites bouger les choses à Casablanca, etc., etc. Je me dis. Et ça a été quelque chose d'exceptionnel. 1965. 1966, le planning familial va rentrer officiellement au Maroc. Et c'est le roi Hassan d'Allah Rahmou qui va dire OK pour la planification familiale. Et évidemment, il y avait l'opposition qui s'est tout de suite opposée, mais je comprenais pas. On nous demandait de faire l'éducation sanitaire pour la planification familiale sur le plan de santé et social, pas plus. Surtout pas économie. Il fallait pas parler économie du tout. C'était interdit. On parle de la santé de la mère, de l'enfant ou sa fille. Et là, je vais quand même apprendre beaucoup de choses. Et je vais me rendre compte que c'est pas suffisant. Il y avait des problèmes économiques aussi. J'ai vu comment habitaient les gens. J'arrive de Marrakech à l'âge de 12 ans, je suis chez ma tante. On était dans la famille et je n'ai pas accepté d'être mélangée à tout le monde. Il me fallait tout de suite une maison rien que pour moi et pour ma mère. C'est dans mon caractère. Et là, j'ai compris beaucoup de choses. J'ai appris beaucoup de choses. La vie m'a appris plein de choses. Et nous voilà lancés dans le planning familial. Et là, je vais découvrir beaucoup de détresse. Et un jour, en faisant un cours de planification familiale, une fille va me dire, je veux te poser une question, mais c'est de moi à toi. Il n'y a pas de problème. Cette fille était régulièrement violée par son père. Et je vais apprendre pour la première fois de ma vie que le viol existe aussi entre père et fille. Je lui ai demandé de venir me voir dans mon bureau. À l'époque, j'avais pris le poste d'assistante sociale. Elle n'est jamais venue me voir, la pauvre. Donc, je vais apprendre plein de choses. Et puis, petit à petit, déjà au service social, pendant les stages, j'entendais les médecins dire « On nous a amené un enfant avec le kwashiorkor, il est tout abîmé. On va le réparer. » D'abord le terme. Il va être réparé par nous, les médecins. On va le renvoyer, il va retomber dans l'enfer, il va retomber encore dans point zéro. Mais je comprenais pas ce qu'il voulait dire. En fait, les enfants abandonnés, quand j'étais à la Ligue marocaine de protection de l'enfance, moi j'ai vu les bébés qui passaient la nuit dans une maison d'enfants. Mais je comprenais pas pourquoi, je posais même pas de questions de toutes les façons. Sauf que après, quand je vais circuler dans la vie de tous les jours, je vais voir plein de choses. كان هذا الجزء الأول من الحلقة مع السيدة عيشة الشنا اللي عودت لنا قصة طفولتها واللي اكتشفنا عبر علاقتها مع الأم ديالها تشبتها ومن هي صغيرة بقيمة الاستقلالية. بعد ما سمعنا كيفاش كان التسلسل ديال المشوار ديالها المهني من الخدمة في السبيطار للعمل على شؤون متعلقة بالصحة العامة والمساعدة الاجتماعية. الحلقة الجاية غنكتشفوا قصة بداية وتطور الجمعية ديال سوليداريتي فيمينين أو جمعية التضامن النسوي. غنكتشفوا أيضا الكتب اللي صدرت السيدة عيشة الشنا حول التجارب القوية اللي شافت واللي عاشت، وأيضا القصص وراء الدعم اللي حظات به وحتى التهديدات اللي تلقات.
فما تردوش تكتشفوا الجزء الثاني ديال هذا اللقاء على محطة الاستماع ديالكم. وما تنساوش الا كيعجبكم المحتوى اللي كندجو مع قادات فخليو لينا تعليقات ديالكم وساندونا على مواقع الاتصال الاجتماعي، لان بمشاركتكم هاد لي كومونتير وفاش كتصيفطوا البودكاست للناس اللي عزاز عليكم هذا الشيء اللي كيقدر يعاوننا واللي كيخلينا نكملوا. فشكرا لكم السند ديالكم والاستماع ديالكم، ونتلاقاو في الجزء الثاني ديال هذه الحلقة. بسلامة.